بازیں مردم ترا زاننت، تو ماشاءاللہ مزنیں مزنیں خطبہ بھی داتگاں، سوشل میڈیا بھی بی، چاہے انچیں مزنیں آفساں، مزنیں مجلساناں، مسیتاناں، تو داتاں مزنیں مزنیں ماشاءاللہ خطبہ۔ لہتے مردم تئی ہسٹری ءَ بلکہ نہ زاننت۔ انچو کہ من ترا زاناں شروع ءَ چہ کسانی ءَ چہ۔ من لوٹاں تو کسانیں یک ان شارٹ طریقے ءَ وتی ریلیجیس بیک گراؤنڈ ءَ بگو۔ تو ماشاءاللہ کسانیں عمر ءَ چہ تو اے من ملے چو بنتاں بزاں۔ ملے چو بنتے؟ سوال ہمیشی۔ ملے چی بن بنتے اور ان شارٹ مارا کسانیں وتی انٹروڈکشن ہمے پیم بدے۔ واللہ اول تو اے اللہ سبحانہ تعالی طرفا چہ ہدایت ہے، ہر یکیا بلوٹی بداں۔ تو ما تو ہمے دعا کنیں اللہ سبحانہ تعالی مارا ہدایت سرا، ترا درستانا ہدایت سرا قائم بکاں۔ آمین۔ اور ریلیجس بیک گراؤنڈ ءِ اگاں حساب ءَ تو چارے، اول تو اے پرسنل سوالے تو کنگا ئے، بلے بہرحال تئی ما جواب ءَ دئیں گو، بلکہ اے چیز ءِ توکا کسے موٹیویٹ بیت یا اللہ سبحانہ تعالی تئی اے پروگرام ءِ ذریعہ یا آئی ءَ را ہدایت ءِ سبب بنائینت۔ چونیا منی بیک گراؤنڈ، اگاں فیملی بیک گراؤنڈ ءَ چہ تو جست کنے، چہ ما ذگری چی ءَ چہ تعلق دارے، فیملی بیک گراؤنڈ ءَ چہ، او منی جند چونیا، میں وتی جند لوگ والا وغیرہ، انگا میں سیاد و وارث ہستاں، ہمے چیزانی توکا ایں، اللہ انہاں ہدایت بداں۔ او منی وتی جند گوں منی فیملی ما قبر پرستی ءِ توکا بیتگے۔ درگاہ، زیارت وغیرہ، تعویذ، بند، ہما دو نمبریں، ما بہرحال اشاں ملا نہ گوشاں، اشاں پراڈ گوشاں، دو نمبریں پراڈانی دمبا و چے، تو باز اے چیز یعنی درگاہ، مزار وغیرہ ما آ ٹیم نہ بیتا کہ ما ملکا شتگے و لازم سیوڑے چکرے جتا گو، سیوڑ شریف ءَ۔ تو بزاں اے جاگہ ءَ ملیر ءَ و دگہ بازیں انچیں درگاہ زیارت وغیرہ بیتگاں، ما باز منتگیں اے چیز حقیقتاً۔ بلے آئی ءَ چہ رند پدا ہما گپ انت کہ اللہ سبحانہ تعالی را ہدایت دئیگی ءَ اور قرآن اور حدیث ءِ صحیح سرپدی مئے دیما اتک الحمدللہ، منی براتگوارانی دیما، منی دیما۔ پدا ہمے قرآن و حدیث ءِ دعوت پدا ما وتی سرا اپلائی کنگ شروع کو، پدا وتی لوگ والے آناں ہم گوشگ شروع کو کہ اے چیز غلط آں، اے چیز صحیح نہ آں۔ پدا ما چارے کہ لوگ والے آں تک پرچا وتی محدود بکناں ما اے چیزاں۔ پدا وتی سیاد، خاندان، اہل و عیال، دوست و سنگت تا کوشش ہمشی کہ ہر یکی ءِ کرا اے توحید ءِ دعوت برو۔ ماشاءاللہ، تو باز صدقہ جاریہ والا کارے کنگے۔ اللہ قبول بکن۔ انچو کہ تو گو اے باز پرسنل سوالے، واقعی باز پرسنل ہے۔ اے جو تئی لائف ہے، جو اے سٹوری تو انی گو، اے بارے من بھی نہ زانتا۔ So thank you. نی بازیں کس اے چیزا زانتے سلمان بلوچ ءِ بارے ءَ۔ اور بازیں نہ بلکہ صدمہ ہم لگی۔ ایگزیکٹلی۔ من ہش کنگا، من قسمیں پدا آ مردم چدو گیشتر صدمہ ءِ توکا باں کہ ہما کہ قبر پرستی ءِ یا اے وڑیں لین ءِ توکا ایں۔ من یاد ہے یک مردمی را ہمے گو، ما گو پیسرا منی جند ءَ اے کار کتا بیتگاں۔ ما شتگی بیتگے درگاہ زیارتا وغیرہ ءَ۔ تو اے چیز ما کتگاں بیتگاں، بلے نی ما اشاں نہ منیں۔ یعنی قرآن و حدیث ءِ مطابق ہما کہ صحیح چیز نہ منیں۔ اے بزگ پریشان بیت۔ آئی جند پدا کمو ہمے وڑیں مردمی ءَ نا۔ آئی ءَ را پورا ہمے چیز ءِ دکھ بیت کہ پورا آیانی کرا چہ یک مردمے کم بیت۔ بلے اصل ہمشی کہ مئے و دعا ہمشی آئی واسطہ ہم کہ آ ہم صحیح راہ ءِ سرا، توحید ءِ راہ ءِ سرا بیت، اللہ درستاں ہدایت بداں۔ واللہ مزنیں چیز ہمشی دعا۔